عالم خان، اسان کي اجايو هوش مان نه ڪڍ. جيڪڏهن منهنجو ميٽر ڦريو ته تنهنجي لاء سٺو نه ٿيندو. تنهنجي عزت ايڏي ۾ آ ته هتان چپ چاپ هليو وڃ. هنن پنهنجي بلونگڙن کي سمجهائي ڇڏ جو وري ڪا اها حرڪت ڪيو ۽ مون پٺيان فائر ڪيم ته هن ٻنهي جا لاش مان سڃاڻپ جي قابل نه ڇڏيندس. عالم خان! ڇو روڪي ادا مون کي؟ ڇو روڪي؟ اڄ جيڪڏهن مون کي ڇڏين ها نه، دپ ڪري ڇڏيان هن کي. صبر ڪر، صبر ڪر. تون ئي ٻڌاء، گهرام ڏاڍو تنگ ڪري ڇڏيو آهي. فون مٿان فون اٿس. مان ته ٽاري ٽاري تنگ ٿي وئي آهيان. تون ضد تان لهين ڪونه ٿي، هو مڙي ڪونه ٿو. منهنجي ڀيڻ، توکي ته خبر آهي ته مان مٺل سان محبت ڪندي آهيان. پوء مان مٺل کي ڇڏي گهرام سان ڪيئن محبت ڪيان؟ جنهن ماڻهو جي مون کي شڪل ئي ناهي وڻندي، تون چئين ٿي ته هن سان مان اکين جا پيچ هڻايان؟ توکي ڪير چئي ٿو؟ سچ ۾ گهرام سان اکيون هڻائي، جڏهن هو اسان کي بليڪ ميل ڪري ٿو سگهي ته اسان هن کي بيوقوف نه ٿيون بڻائي سگهون؟ انهي کي بيوقوف ته بڻايون، پر اهو کيل گهڻو وقت نه هلي سگهندو. جيڪڏهن اهو راز مٺل جي سامهون ظاهر ٿيو ته هو مون سان نفرت ڪندو ۽ جيڪڏهن امان بابا جي سامهون ظاهر ٿيو ته پوء ته مان منهن کڻڻ جي به قابل نه رهندس. الله ئي نه ڪندو اهڙو وقت ايندو. باقي مومل مٿان مصيبت ٽارڻ لاء گهرام کي بيوقوف بڻائڻو ئي پوندو. ۽ باقي فون تي گهرام سان ڳالهائڻ ۾ ڇا ٿيندو؟ فون تي جيڪڏهن ان سان پيار جو اظهار ڪيم نه ته سڀاڻي گهر اچي ويهي رهندو. گهر آيو ته منهن ڏيئي وٺنديونسين. في الحال هن کي تون فون تي ٽاريندي رهو جيترو وقت ٽري سگهي. مجهي لگي مين خود هون white rose, white rose hair remover cream and lotion, white rose ني بنايا مجهي وائيٽ روز. سگهي. بابا، جيڪڏهن مان گهر هليس نه ته سوٽ مون کي ماري ڇڏيندو. ته پوء اهڙي ماڻهو سان رشتو ئي ڇو ٿا رکو، جنهن ۾ انسانيت جي ڪا ڌپ ئي نه هجي. جيڪڏهن منهنجو رشتيدار هجي ته. راڻا، اهي تون پنهنجي لاء پاڻ وٽ رک. مون کي خبر آهي ته تون ڪنهن جو ڪيترو سڄڻ آهين. جڏهن تون پنهنجي ڀاء جو همدرد ناهين ته پوء منهنجي پٽ جو خيرخواهه ڪيئن ٿو ٿي سگهين؟ هل پٽ، جتي نه تون پنهنجي پناهه گاهه ٿو سمجهين، پناهه گاهه نه پر نانگن جي پٽاري اٿئي، نانگن جي پٽاري. انسان نه پر نانگ پلبا آهن. تون ڪجهه به سمجهي سانوڻ نه، پر جيڪڏهن تون يقين ڪرين ته انهن سان منهنجي دلي همدردي آهي. ڪجهه ڏينهن پناهه ڏيڻ جي لاء مهرباني راڻا خان. انهن تو لاء هي در سدائين کليل رهندا. راڻا، جيڪڏهن نه ٻيهر منهنجو پٽ تنهنجي در جو رخ ڪري ته بندوق هڻي ماري ڇڏيندس. اسان جو خون توکي معاف هوندو. باقي جيڪڏهن پناهه ڏنئي ته پوء پلاند وٺندوسانء. راڻا، پلاند وٺندوسانء. اچ. افسوس، سخت افسوس. جنهن کي توهان ترپ جو پتو سمجهو، اهو ته تاش جو جوڪر نڪتو ادا سائين، جوڪر. گهرام اهو ته وقت ٻڌائيندو ته جنهن جي مون چونڊ ڪئي آهي اهو تاس جو ترپ پتو آهي يا جوڪر. پر اهو واضح ته تڏهن ٿيندو. جڏهن مان راند رچائيندس. تون سوچيندو ئي رهندين ۽ ميدان ٻيا ماري هليا ويندا. تون اڃا ٻار آهين گهرام، ٻار. الائي ڪيئن ٿا ميدان مارين. ڇو ته راڻو اها رڪ جي ديوار آ، جنهن کي نه ڪو ڊاهي سگهي ٿو ۽ نه ڪو ڪيرائي سگهي ٿو. ادا وريام بچاء مون کي بابا بچاء مون کي بابا. آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. ادا وريام ڪاٿي آهيان بابا بابا ڪاڏي هليا ويو. ابا راجا سے ڇڏيس هل. ادا وريام ڪاٿي آهيان. ساوٽ سمجهائيس نه. گهڙي گهڙي نئون گهاء، گهڙي گهڙي نئون گهاء. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. منهنجي ڪال رسيو نٿي ڪري. اڄ مان به ڪونه ڇڏيندوسانس. جيڪڏهن ائين نٿو. دردن جو درياء. پٽ سلطان، ڪجهه وقت لاء دشمن کي پاسيرو رکي ڪجهه هنن لاء به سوچ. هاڻ ملهار ۽ گلو ٻار ناهن رهيا. واقعي چاچا ماستر، پاڻ ٻار ناهيون، ڏندي ڏاند بڻجي چڪا آهيون. کڻي جي مان کيرو هوندس، پر ادا گلو ته ٻڙاندو آ، ڏند ڏسي سگهوس ٿا. اچي چاچا عيسيٰ، هي ڏس ڏند. پڪو ٻڙاندو آهيان يا هڪ ڏندو؟ مان ته توهان جي فائدي ۾ سلطان سان ڳالهايان پيو، پر جيڪڏهن توهان جي اها ئي بڪواس رهي ته پوء کڏ ۾ هڻ ڳالهه کي، منهنجو ڇا ويو؟ اسان جو فائدو؟ ها پٽ، توهان جي شاديء جي باري ۾ سلطان کي چئي پيو. ها، شاديء جي ڳالهه ٿو ڪرين. چاچا، وارو ڪر، ادا کي راضي ڪر نه. ادا گلو، تنهنجي عمر چڙهي وئي آ. ادا کي چئي تنهنجو حق ٿا بخشرايون، باقي مان آهيان ها نه. گلو، ڇو نه، جي سلطان چاهي ته توهان ٻنهي جي شادي ٿي سگهي ٿي. اهو تڏهن ٿيندو نه، جڏهن هن کي دشمنيء مان واندڪائي ملندي. سلطان، هاڻي دشمنيون گهڻيون ٿيون، هاڻي هر ڪنهن گهر ۾ خوشيون به ٿين. ها ادا، خوشين لاء سڪيمون آيون. الائي ڪڏهن هن در تي دهل وڄندا. ماسي جيڪڏهن دهل جي ڳالهه آهي ته وڃان ٿو سالو فقير کي وٺي ٿو اچان. وچ آڳر تي بيهاري ڪڍرايونس ٿا دهل جا ٽاڄا. هت ڪا گهر ٽهرائڻ جي ونگار ٿوري آ جو سکڻا دهل وڄرايون. پٽ، پوء ڇا ٿو چئين؟ ادا سلطان، ڪر ڀلا ڀلائي. وڙهاندو ٿي چڪو آهي. اڃا چوڳي ٿيڻ تائين انتظار ڪرائيندين ڇا؟ پهريان ڪوشش ڪيون ٿا ادا گلو جي شادي جي ۽ گلو جي شادي ۾ ئي ملهار جو مڱڻو ٿا ڪرائي ڇڏيون بس. ها ادا هڪ ئي ڌڪ ۾ ٻه شڪار ڪيو. ادا گلوء جي ڪاڄ سان گڏ مون کي به پرڻائي ڇڏيو. ها ها تنهنجي به شادي ڪرائينداسين پر پهريان گلو کي ته گهوٽ ٿيڻ ڏي. جي گلوء جي شادي ٿي نه خوشيون گهر ۾ آيون نه. ته پوء تنهنجي به شادي ٿي ويندي. ابا، ته پوء ڪر نه ڪوشش، مان گلوء جو ڪڏهن کان ڏاج ٺاهي رکيو آ. ٺيڪ آ ماسي، ڪيان ٿو ڪوشش، پر اهڙو ڪو رشتو ئي ملي نه، عزت وارو گهر هجي، معتبر گهر هجي، جتي مٽي ڪرڻ سان عزت به ٿئي. منهنجي ڪال رسيو نٿي ڪري. اڄ مان به ڪونه ڇڏيندوسانس، جيستائين مون سان نه ڳالهائيندي. ڇا ڳالهايانس مان؟ مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ريجهائڻ جي ڪوشش ڪريس، ابتيون سبتيون ڳالهيون ڪري، اهڙو منجهائيس، اهڙو منجهائيس جو مومل واري ڳالهه ئي وسري وڃيس. جي گورام. ڳالهه ڪيو. هي مون ٽيون دفعو ڪال ڪئي آهي. رسيو ڇو نٿي ڪرين؟ موبائل چارج تي هئي ۽ مان ٻاهر هيس. هاڻي اهي ڇڏ بهانا. مون کي صرف تون اهو ٻڌاء ته مون واري ڪم جو ڇا ڪيئي؟ ادي دعا کي راضي ڪري ڇڏي اٿم. منهنجي ڀر ۾ بيٺي آهي. جڏهن دوستيء جو هٿ وڌايون ٿا ته اهو ڪم فون تي نه. سڀاڻي مان ايندس. پوء روبرو هٿ ملائينداسين. ٺيڪ آهي نه؟ باقي ڳالهيون سڀاڻي ڪنداسين. Okay bye. ڇا چئي؟ ڪمينو چئي ٿو سڀاڻي سامهون اچي دوستي جو هٿ ملائيندس. نه نه مان فون تي هن سان ڳالهائي سگهان ٿي پر سامهون هٿ ڪڏهن به نه ملائيندس. هٿ ملائڻ سان ڇا توکي هو ڏينڀو وارو ڏنگ هڻندو ڇا؟ پر. مون کي ته تو مٿان حيرت پئي ٿئي. جيڪڏهن هو چوي ها نه ته مون کي ڪونج سان دوستي رکڻي آ ته مان ان سان اهڙو حشر ڪيان ها، اهڙو حشر ڪيان ها. مجنون وانگي پنهنجا ڪپڙا ڦاڙي، مٿي ۾ مٽي وجهي، گهٽي گهٽي در در ليلا ليلا ڪندو رهي ها. پر افسوس هن منهنجي لاء نه چيو. ته پوء ٺيڪ آ. روبرو مان ٿي هٿ ملايانس، فون تي تون ڳالهائجانس. ڪهڙو سڃاڻيندو فون تي، ڪونج آ يا دعا. ٺيڪ آهي، سڀاڻي فون تي پهريون مان ڳالهائينديمانس. سڃاڻي وتئي ته مذاق جو چئي ٽاري وٺنديونسي، جي نه سڃاتئي هن ڀولڙي جي ڳچيء ۾ کنٽي وجهي در در نپنرايو ته منهنجو نالو به ڪونج ناهي. ها چئبا چانهه پي. ڪونه پيئندس چانهه، کڻي وڃ واپس. ابا هاڻ ڇڏ ضد کي، چانهه ڍڪ پي وٺ ته مان تنهنجي لاء ماني ڪيان. جيڪڏهن عالم ڪاوڙ ۾ اچي توکي ٻه ٽي ڌڪ هنيا ته ڇا ٿي پيو؟ ڪا توسان دشمني ڪونه ٿس، وڏو سوٽ ٿي. تنهنجي چڱائيء ۾ توکي ماريو ٿس. بابا، ادا کي سمجهائي سگهي پيو، مارڻ جي ڪهڙي ضرورت هئي؟ خير آ، پنهنجو آ، دل تي نه کڻو. وڏو سوٽ ڀاء جي برابر هوندو آ. دشمن آهي دشمن. جيڪڏهن مون کي پنهنجو پٽ سمجهيندو نه ته سوٽ وارن سان کائڻ پيئڻ بند ڪيو. پٽ، پنهنجي حياتيء ۾ مان ائين نه ٿو ڪري سگهان. جيڪڏهن ائين نه ٿو ڪري سگهين ته پوء مان هن گهر ۾ ڪونه رهندس بابا. اسان کي تون مٺو آهين، عالم نه. جيڪڏهن عالم توهان جي عزت نه ٿو ڪري نه ته اسان کي به لاچار ڪونهي ان سان کائڻ پيئڻ جو. تنهنجو دماغ خراب ٿي ويو آهي بچل. ٿورين ٿورين ڳالهين تي اسان پنهنجي مٿان ماڻهو ئي کلايون. اسان جي ڪاوڙ جو ڳوٺ وارا مقصد ابتو ڪڍندا. هزارين سوال ٿيندا، طرح طرح جون ڳالهيون ٿينديون. اسان ڪنهن جو منهن بند ڪري ڪنهن جو ڪنداسين؟ جيڪڏهن بابا توکي سوٽ ۽ ڳوٺ وارن جو ايترو ئي لاچار آهي نه ته پوء مون مان هٿ ڪڍ، مان ڄاڻان منهنجو ڪم ڄاڻي. ٺيڪ آ، مان تنهنجي سوٽ مان هٿ ڪڍان ٿو ۽ ان سان کائڻ پيئڻ به بند ٿو ڪيان. پر ان کان پهريان مون کي ان سوال جو جواب ڏي، تو آخرڪار غلطي ڪهڙي ڪئي جو عالم خان توکي مڙني ڪري ڦٽو ڪيو اٿئي؟ ٻڌاء، ٻڌاء ته ڪهڙي غلطي ڪئي ٿي؟ مان ڪا به غلطي نه ڪئي آهي بابا. پوء ڇو وئين راڻا واري اوطاق تي؟ جنهن توکي اها خبر آ ته ڳوٺ وارا راڻا کان نفرت ڪندا آهن. جيڪو پنهنجي ڀاء جو سڄڻ ناهي، ان کي تون پنهنجو سڄڻ ڪيئن ٿو سمجهين؟ مان راڻا جي اوطاق تي ڇو ويس ۽ ان جي پيرن تي هٿ رکي معافي ڇو گهريمانس؟ اهو ئي ٻڌڻ چاهيو ٿا ته ٻڌو. ان ڏينهن مان الج مان وٿڻ تي ويس ته. ڪنال ٻڌو آ ته توهان سلطان وارن سان ٺاهه ٿا ڪيو؟ نه نه، ڪنهن چيو؟ اڪبر خان جو ڪمدار مليو. چئي پيو ته رئيس اڪبر خان ان ڪوشش ۾ لڳو پيو آهي ته ٺاهه ٿي وڃي. هونء ته ٻه ٽي چڪر ڳالهيون ٿي چڪيون آهن، پر سلطان وارا ڏنگا ماڻهو آهن، ڳالهين کي مڃين ئي ڪونه ٿا. ڪنل، اهو ٺاهه ٿي ويندو، جيڪڏهن توهان هڪ ڪم ڪيو ته. ڪهڙو ڪم؟ توهان پنهنجي سئوٽ راڻيء جو سڱ. وات پنهنجو بند ڪر ڪمينا. نه ويندين پنهل، نه ويندين. بابا، اصل حقيقت اها آهي. پوء مون سوچيو ته راڻا ۽ گورام خان سوٽ کي دانهن ڏين ۽ منهنجي لاء ڪو مسئلو پيدا ٿئي، اهو ئي سوچي مان پنهنجي غلطي جي معافي وٺڻ لاء راڻا وٽ پهتس. ته پوء سوٽ جي مٿان پهتو ۽ راڻا کان معافي وٺندي ڏٺائين، ڀرٿي ڪري هتي اچي پهتو. هاڻي تون ئي سوچ، تون ئي ٻڌاء ته اسان جي ٻچڙي جي ڪهڙي غلطي آ جو عالم هوش مان ئي نڪري ويو آ. چڱو چڱو، هاڻي عالم سان مان پاڻ ئي ڳالهائيندس. نه بابا نه، هاڻي سوٽ سان ڳالهائڻ جي ڪا به ضرورت ناهي. ها، ڪانهي ڪا اسان کي ضرورت. جيڪڏهن اها غلطي ڪيو ۽ سوٽ سان ڳالهايو ته پوء مان هي گهر ڇڏي هليو ويندومانء. بابا، هاڻي جيڪو به ٿيو آ نه، ان کي درگذر ڪري ڇڏيو. هاڻي سوٽن جي پنهنجي واٽ، اسان جي پنهنجي واٽ. پر ابا، پڻهي چئي ٿو ته مان ٻنهين گهرن جي پڳ پنهنجي سر مٿان رکان. مان توبهه ڪئي، بس هڪ دفعو مون کي معافي ڏي. مان ٻنهين گهرن جي پڳ پنهنجي سر جي مٿان ڪونه ٿو رکان. پر هاڻي پنهنجي پڳ به لاهي تنهنجي مٿي تي ٿو رکان. تون هن گهر جي وڏڙي ٿي. خدا جي واسطي معافي ڏي. جان ڇڏ. نه نه، مان ڪانه ٿي وڏي ٿيان، تون ئي وڏو هجج. ها نه، اسان کي ضرورت ته ڪانهي ڪا. رام کان جي وڏڙي ٿي ٿيان. اهڙي هي بجر، تنهنجا ڀاڳ. ڇتي. بانو بيگم، مان ڳالهه چوان، دل ۾ نه ڪج، مان ڪنديان ڳالهه صاف ۽ چٽي. هاڻي تنهنجي ڇوڪرين جي عمر گهر ۾ ويهڻ کان چڙهي وئي آهي. جيترو جلد ٿي سگهئي نه ته انهن جو بار پنهنجي مٿان لاهي ڇڏ. پر ڪي رشتا به منهن سور جا اچن نه. ڪهڙي خرابي آهي مٺل ۾؟ هڪڙي ڇوڪري ان کي ڏئي پنهنجو بار لاهي ڇڏ. مائي سياڻي، ادا جاڙو منهنجو ڀاء آهي، تون ان کي ڪونه ٿي سڃاڻين. جي موقعو مليس نه ته مون کي ئي گهوٽو ڏئي ماري ڇڏيندو. ڀيڻ تون ئي ٻڌاء، اهڙي گهر ۾ آئون ڪيئن مٽي ڪندس، جتي رشتن جو قدر گهٽ ۽ ملڪيت جي لالچ وڌيڪ هجي. ڀلا اهو راڻا خان جو سالو گهرام، اهو ته توهان جو پنهنجو آهي نه؟ مائي سياڻي، اهڙن رشتن کان ته تون مون کي اها صلاح ڏين ها ته پنهنجي نياڻين کي گهوٽو ڏئي ماري ڇڏ ته مون کي ايترو ڏک نه ٿئي ها. اڄ کان پوء انهن رشتن جي ٻيهر هن گهر ۾ ڳالهه ڪئي اٿئي ته پوء هن گهر جا دروازا تنهنجي لاء بند ٿي ويندا. ڍنڍ ۾ هڻي نه، منهنجو ڇا؟ مون ته ائين پئي ڳالهه ڪئي ته تنهنجا پنهنجا آهن. مون کي ڪهڙي خبر ته توهان جا پنهنجو پاڻ ۾ هڪ ٻئي کان اندر صفا ڪوئلي جيان ڪارا لڳا پيا آهن. اسان جو اندر ڪلهه به صاف هو، اڄ به صاف آهي. اها پليتائي ته جادوء ئي وسائي رکيو ويٺو آهي. پوء اهڙين عورتن جي گهرن ۾ آئون پنهنجون نياڻيون ڪيئن پرڻائي ڏيندس، جتي هنن جو قدر به نه ٿئي ۽ زندگي به عذاب ۾. سچي آهين. اهي ته آهن ئي ٻئي نانگن کاڌل، جهڙي وسائي تهڙي جادو. مان تيار آهيان راڻا خان، پر ان قدم کڻڻ کان پهريان توهان کي مون سان هڪڙو واعدو ڪرڻو پوندو ته وچ رستي ۾ منهنجو ساٿ نه ڇڏيندؤ. پنهل، مان لک برو، توڻي جو ڳوٺ وارا مون کان نفرت ٿا ڪن. پر پنهل مان يارن جو يار ۽ دشمنن جو دشمن آهيان. توسان اسان جو سر لڳي. تون ڇا ٿو سمجهين؟ اسان جي هوندي تنهنجو ڪير وار به ونگو نٿو ڪري سگهي. پر پنهل ان قدم کڻڻ کان پهريان تون پنهنجي سئوٽ عالم خان سان ته صلاح ڪري ڏس. بندوق هڻ عالم خان کي، جيڪي مون کي سوٽ ڏنڀ ڏنا آهن نه، اهڙا دشمن به نه ڏي. جيڪڏهن مان ڪامياب نه ٿيان ۽ مري ٿو پوان ته منهنجو لاش ڪنهن رڻ ۾ دفن ڪجو، پر ڪڏهن عالم خان کي نه ڏجو. مرن تنهنجا دشمن پنهل. هن راڻا خان جي هوندي تون هيڻي ٿو ٻولين؟ تون رڳو مون کي ايترو ٻڌاء ته ڇا ڇوڪري توسان گهران نڪرڻ لاء راضي ٿيندي؟ مومل مون سان موت جي منهن ۾ هلڻ لاء به تيار آهي. چئبو ته ڏونگر ڏوريندؤ. ادا سائين محبت ڪئي اٿم ته منزل به ماڻڻ گهرجي. ها پنهل، ته پوء ارادو اٿئي پاڻ کي آڙاهه ۾ اڇلڻ جو؟ ها راڻا خان، مان فيصلو ڪري ڇڏيو آهي، بس تون هڪڙي ڀلائي ڪجا. سوٽ عالم خان ۽ اڪبر خان جي پهچ کان مون کي پري ڇڏي اچجو. پنهل تون ڪو فڪر نه ڪر. اڪبر خان ۽ تنهنجي سئوٽ عالم خان ته ڇا، انهن جي ملائڪن کي به خبر نه پوندي ته تون ڪٿي آهين. هاڻي هيئن ڪر جو تون صرف ڇوڪريء کي فون ڪري پنهنجو پروگرام پڪو ٺاهه. جيئن ئي توهان گهران نڪري پڪي تي پهچندؤ ته اتي گاڏي اڳ ۾ بيٺي هوندي. ڪنهن کي به جن ڪن نه پوندي ۽ مان توهان کي ڪوهستان پار ڪرائي موٽي ايندس. ته پوء ٺيڪ آهي راڻا خان، مان اڄ ئي مومل سان فون تي ڳالهائي ان سان پروگرام پڪو ڪري پوء توهان کي ٻڌائيندس. هاڻي ٻڌاء گهرام ته هي تاس جو جوڪر نڪتو يا ترپ جو پتو؟ ادا سائين مون کي صرف اهو ٻڌايو ته انهن ٻنهي کي ڀڄائڻ کان پوء جو توهان ڇا سوچيو آهي؟ جيڪڏهن مومل گهران نڪري ٿي ان جي صدمي ۾ يا بدنامي جي ڀؤ کان اڪبر خان کي دل جو دورو ٿو پئي ۽ هو دنيا مان جيڪڏهن موڪلائي ٿو وڃي ته هن جي حويلي مال ملڪيت تي قبضي ڪرڻ ۾ اسان کي ڪا به تڪليف نه ٿيندي. ڇو ته جڏهن غيرت جو مسئلو ايندو آ ته مٽ مائٽ ته وچ ۾ ايندا آهن پر يار دوست سڀ پاسيرا ٿي ويندا آهن. ادا سائين جيڪڏهن اڪبر خان کي دورو نه ٿو پوي ۽ بچي ٿو وڃي ته پوء جو ڇا سوچيو اٿو؟ گورام راڻا جو شيطاني دماغ آ، جيڪڏهن اها ڇوڪري هڪ دفعو گهران نڪري پوء ڏس ته ڪيئن ٿو ڀنڀور کي باهه ڏيان. پيار ڪري.